گیشی تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا مئے کیچ ءِ نمائندہ ماجد صمد ءَ۔ جی ماجد صمد۔ جی، پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار میر ظہور احمد بلیدی، آئی ءِ لوگ ءِ سرا کہ مرچی، دوشی لوگ ءِ سرا دستی بمب ارش کنگ بوتگ۔ لیویز بنشون ہمے گپ ءَ گوشگا انت کہ ناشناسیں مردماں شپ ءِ نیم ءَ اتکگاں، آئی ءِ لوگ ءِ سرا دو دستی بمب جتا، دو دستی بمب ءِ سوب ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بوتہ۔ ظہور احمد بلیدی چونکہ آ ادے تربت ءِ وتی رہائش گاہ ادے لوگ ءِ تہا بوتہ و اودا آئی ءِ فیملی ءِ مردم ہموداں، بلے ہچ وڑیں جانی تاوان ءِ اطلاع نیست انت۔ ادا ما گندیں کہ ضلع کیچ ءِ توکا کہ پیسرا ہم ادا دگہ سے کینڈیڈیٹانی امیدوارانی سرا ارش کنگ بوتہ۔ تو مرچی کہ ظہور احمد بلیدی ءِ لوگ ءِ سرا ارش کنگ بوتہ، اے آئی ءِ کہ لوگ کہ بنیادی کہ استاں، بلیدہ ءِ دمگ میناز ءَ، ہما میناز ءِ لوگ ءَ دوشی کہ ناشناسیں مردماں ارش کتہ، ارش ءَ چہ پد آ تچگ ءَ سوبمند بوتگاں۔ جی۔ پولیس چے کنگ ءَ اے بابت ءَ ماجد صمد؟ جی، پولیس اے درگت ءَ تحقیقات کنگ ءَ ایں۔ پدا سھب ءِ سر ءَ کہ پولیس ءَ را کہ اطلاع رستا، پولیس پدا جاہ واقعہ ءِ سر ءَ کہ اتکا، اودا پٹ ءُ پول بندات کتا، بلے تنی وھدی ہچ وڑیں پیش رفت نہ بوتا۔ باز باز منتوار ماجد صمد مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ پیپلز پارٹی ءِ امیدوار ظہور بلیدی ءِ لوگ ءَ ارش بوتہ۔ لیویز بنشون ءِ ردا ناشناسیں مردماں پیپلز پارٹی ءِ امیدوار ءِ لوگ ءَ دستی بمب دور داتگ۔ تنیگتا ہچ جانی تاوان ءِ حال نیست انت۔